يا أصلي بقرة لما بيتي دي غبرة تشكي سجرا سنيف دنيا مكي يكينو باسين يعتاجر فتاجر كينو لا أصلي نمني بيتي دي كرسول ربي عليه الصلاة والسلام حديثة كيستي مياموتني نملوك بقاتي أنما كلوك أصلي جلبه ولي رغادة مسانيف أقاتامي أرغدت تتكم كبت يبلاونو كنون فتاجر مالتاتي أصلي شكي الرجير نتكي عمان دياتو سيتو نتشولبي نمنك كيتي كرتون جرا أصلي نمنك كيتي ليبيا كيستاي وراي أوسو أموتنين دورا ميديانين بدا جراني نمني باشين اتبو أصلي نمني ركون اتبو أصلي نمني ركنا كيسا في هيوما قددو كيسينو أصلي وان دوبرتين أمو سيفونان تتناني بربو ورورا كان نما سقنتو ويتكان أموتنين ورا سود عربيا كيسا جيرو الربسيتا يا أصلي بقرا تكاسي ijoollee nagaa andalagatu arrabsita ijoollee Saudi Arabiyaa keessa jirtu arrabsita yookaan haadha namaatiin nama arrabsita osoo miidiyaaniin badayanii durri namni rakkatu asliidha imboo asli bar suuraa kee kabara duraanii sammee asbaasi asli sheemiidhaa bar ani oromoo ta'uu suuraa keessa laalee jibbe bakka sila oromoon akkanaan jiraa jedhee baran asli laalee kaa ammootiin indistii keessa harkana qusan laalee akkatti ka'a suuraa dhaabate qal'ina miti nama qabrii diigee ammootiin dhufe fakkaata bakka zamana akiraati as jiraachuu asli rabbeeka awwalallee waan qabrii cabsee bahee fakkaata suuraa isaa laala ammallee zamana akiraa namni beeytii diigu nama luka ammootiin boqqaati jee rasuul nama jilba boqqaa jilba warii rigaa deeme asliin dhaabadhu jedhaan hime hin dhaabatu maal taate saniif duniyaa fataa iraat aganyaa'uu taxaqqam kubbat smaartan eenyu ijoollee katamaati an bakka باغنيو تتكم كبتي لكن اصلي اكتبنا لليلال الين authenticated الى اصلي لا بقرا يا فرقمبو اصلي فولي ساتو اسا سكارامي نموت ني ردابت فكاتو لين حسن ايو اصلي لا كان يوم بولتي أبابو سيدر بني برات يا موتي نيلا يولي تتلي أبابو در بنيار نيتي تتلي أبابو در بني بر غنا ما في يا موتي نينغلغل لي دراسي بني أبابو سيدر بني بر بكرا يا أخي مالتا ده أبابو سيدر بني بر يولي لي موتي نيلا يوم ما كيس سيتو غلچي براسي بيامو بكا كيس تيتي خدام كنا جيرو اس اسو ميديان كون كبدو تاته درينا ما باشي بموتي اغالتا مو اصلي في بيت سبايسات ليوان نمني أمو سيكن نملي مال الراب مفيدا ما جرت ما ديسي ما يقول يا مسدي ديسي والله أصلي باشا دي تبوتي بر أمة أوروموتو أموتين بر أول سكاب بر أمة أوروموتو مكاسك كتبر بكرة إسارف تمه سورة كي كبر أموتين باشوا غدا باشا سنفك كاتولالي غدا باشا زمانة باشا وجدان سورة أصلي يفيدن سورة أصلي يفيدن أورومون كلين غدا باشا وجدت غدا برا غدا نمني باشا راسيدا جانياته غدا باشا رانمني إتلي نياته وجدان سورة أصلي يفيدن سورة أصلي يتيم بيكن ربي نمو أجر راسي فيدي أموتين اللال بري أوروموتين أبابو سيدر بيتو ليجا سيدر بيتو نمو فول لسيفي الحمد لله إنجتو بكرا نماري ربسيتا شيكارو بسمار تكونو منجس تيرابر نما موتمان إيجي بر غاردي دوكن نفي كنو غاردي ولي انجرابر يوم كان تكار جيتاتي يوم كان هاي يو